हुरूफ लिन। हुरूफ लिन दो हैं, वाव या। नंबर 1, वाव साकिन से पहले जबर हो। नंबर 2, या साकिन से पहले जबर हो। इन दोनों हुरूफ को नरम आवाज के साथ जल्दी अदा करें। हुरूफ लिन भी मारूफ आवाज से पढ़े जाते हैं। हमजा वो जबर औ, बा वो जबर बौ। हमजा या जबर ऐ, बा या जबर बै। सा वो जबर सौ, सा या जबर सै। जीम वो जबर जौ, जीम या जबर जै। रा वो जबर रौ, रा या जबर रै। फा वो जबर फौ, फा वो पेश फू। फा या जेर फी, फा या जबर फै। या वो जबर यौ, लाम कड़ा जबर ला, लाम कड़ी जेर ली। लाम उल्टा पेश लू। जीम अलिफ जबर जा, हमजा वो पेश ऊ, जाऊ। आइन जबर आ, लाम कड़ा जबर ला, अला। क़ाफ जबर क़ा, मीम या जेर मी, क़मी। صاد زير صي، قميصي. هاكري زيري، قميصه. با زير بي، دال زبر دا، بدا. ميم دو زير من، بدا من. نون ألف زبرنا، نون كلا زبرنا. غا كري زير ري، غايا زير ري. قاف वो पेश कू, قاف उल्टा पेश कू। शीन या जबर शई, शीन वो जबर शौ। कैफ वो पेश कू, कैफ वो जबर कौ। صاد या जेर सी, वाव वो जबर वाव। हा या जबर है, हा उल्टा पेश हू। दाल वो पेश दू, मीम वो जबर मऊ। मश्क। नून वो पेश नू, रा पेश रू, नूरू। हा मीम पेश हम, नूरुहुम। हमजा जबर अ, बा जबर बा, अबा। वो या जबर वै, अबवै। हा देर है, अबवैहि। या वो पेश यू, सीन पेश सु, यूसु। फा जबर फा, यूसुफा। या लाम जबर यल, वो पेश यू, यलवू। नून जबर ना, यलवूना। حا واو زبر حو، لام يا زبر لي، حولي. نون زيني، حولين. همزة ميم بيش لام يا زيلي، لي. تا حا زبر تح، يا واو زبر يو، تحيو. نون زبرنا، تحيون. زا واو زبر زو، جيم يا زبر جي، زوجي. نون زيني، زوجين. نون واو بيش نو، حيا زيحي، نوحي. هذه نوحيه. فا زبر فا، سين زبر سا، فسا. يا نون بيش ين، فسين. غين زرغي، فسينغي. ضادو بيش ضو، نون زبرنا، فسينغضون. را ألف زبر را، زا زير زي، غازي. قاف يا زير طي، رازطي. نون زبرنا، رازطين. واو همزة زبر و، تاو بيشتو، وقتو. نون يا زيني، وقتوني. حاذر حي، شين ألف زبر سا، حسا. بادر بي، يا هذا برية، حسابية. همزة واو زبر أو،
همزة ميم زبر أم أو أم سين كاف زير سك أو أمسك لام زبر لا هلام پیش هل لهل يا واو زبر يو ميم زبر ما له اليوم ميم زير مي نون لام زبر نل من البايا زبر بي من البي تازيتي من البيت تا قاف زبر تق ووكرا زبر و تقوى هميم پیش هم تقواهم بايا زبر بي نون زبرنا بين كاف ميم پیشكم بينكم همزة را زبر أر دال كلا زبر دا أردا كاف ميم پیشكم أرداكم نون جيم زبر نج وو كلا زبر و نجوى هميم پیشهم نجواهم با زبر با همزة زبر أ باء تا زبر تا همزة زبر أ تاء ثا زبر ثا همزة زبر أ ثاء جيم زبر جا همزة زبر أ جاء حا زبر حا همزة زبر أ حاء خا زبر خا همزة زبر أ خاء قا ألف زبر قا لام زبر لا قال قاف ألف زبر قا لام زبر لا قال ذال ألف زبر ذا لام زبر لا ذال دال زبر ذا نون ألف زبرنا دنا خا زبر خا لام ألف زبر لا خلا شين زبر سا ميم ألف زبر ما سما با همزة زبر با با همزة زير بي با همزة پیش بو جيم كلا زبر جا همزة زبر أ جاء جيم زبر جا همزة كلا زبر أ جاء قاف ألف زبر قا لام زبر لا قال قاف زبر قا لام ألف زبر لا قلا غين زبر غا زا ألف زبر زا غزا شين زبر شا با ألف زبر با شبا سين همزة زبر سا لام سين زبر لس سألس تا همزة زبر تا لام تا زبر لت تألت عين ألف زبر عا با زبر با عابا شين ألف زبر شا با زبر با شابا مشق فا زبر فا لام ألف زبر لا فلا همزة سين زير اس ميم پیشمو فلا اسمو هولتا پیش هو فلا اسمه تا همزة زبر تا وو يا زير وي تأوي لام پیش لو تأويل قاف زبر قا را همزة زبر را قرأ تا زبر تا قرأت واو زبر و عين زبر ع وع صاد يا زبر صي نون ألف زبرنا وعصينا واو زبر و لام ألف زبر لا ولا تا عين زبر تع ثاو زبر ثو ولا تعثوا فلام زير في همزة را زبر أر في الأرض ضاد زير ضي في الأرض با زير بي ميم ألف زبر ما بما نون زبرنا بمانا سين يا زير سي تا پیشتو بما نسيتو ميم فا پیش مف
سين زير سي مفسي دال يا زير دي نون زبرنا مفسدين ميم نون زير من همزة ميم زبر من را يا زير ري من أمري فا زبر فا همزة نون زبر فأن جيم يا زبر جي فأنجي نون كلا زبرنا فأنجينا كاف من بيشكم فأنجيناكم وسين زبر وس تا كاف زبرتك واستك با زبر با را زبر را واستكبر وسين زبر وس تا كاف زبرتك واستك با زبر با را زبر را واستكبر واو زبر و كاف ألف زبر كا وكا نون زبرنا وكان ميم زير مي نون لام زبر نل من الكاف كلا زبر كا فا زير في من الكاف را زير ري نون زبرنا من الكافرين وقف واستكبر وكان من الكافرين واو زبر و لام ألف زبر لا ولا تا عين زبر تع ولا تع ثاو زبر ثو ولا تعثوا فلام زير في همزة را زبر في الأرض ضاد زير ضي في الأرض ميم فا بيش مف شين زير سي مفسي دال يا زير دي نون زبرنا مفسدين وقف ولا تعثوا في الأرض مفسدين همزة سين زير اس ميم كلا زبر ما اسما عين يا زير عي لام زبر لا إسماعيل واو زبر و همزة سين زير اس وإس حا كلا زبر حا وإس حا قاف زبر قا وإسحاق واو زبر و يا عين زبر يع ويع قاف بيشقو ويعقو با زبر با ويعقوب واو زبر و وو را ذر ووري ثا زبر ثا وورثا سين بيسو لام يا زبر لي سلي ميم كلا زبر ما سليما نون بيشنو سليمان دال ألف زبر دا وولتا بيش وو داو دال زبر دا داوود